أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم۔ اس سے پچھلے سبق میں ہم نے سکون یعنی کہ جزم کے متعلق پڑھا بھی ہے اور اس کی مشق بھی کی ہے۔ اسی جزم کے حوالے سے اس سبق کے اندر ہم مشق کریں گے۔ اس سبق سے پہلے کچھ قوانین ہیں جن کا لنک میں ڈسکرپشن میں دے دوں گا، آپ ضرور اس کو پہلے سنیں، اس سبق کو پہلے سمجھیں، پھر اس سبق کی طرف آئیں۔ چلتے ہیں سبق کی مشق کی طرف۔ سبق نمبر 11 مشق سکون، یعنی کہ اس سبق میں ہم مشق کریں گے سکون یعنی کہ جزم کے حوالے سے۔ حمزہ زبر نون ان، تا زبر تا انت، حمزہ زیر ہا ای، دال زیر دی ای دی، با زبر عین با، دال پیش دو با دو، با زبر طوا بات، شین زبر شا بات شا، سین زبر عین سا، یا زبر یا سعی، انت اهدی، بعد بطش سعی، کاف پیش نون کن، تا پیش تو کنتو، لام زبر سین لس، تا زبر تا لست، حمزہ زبر میم ام، را دو زیر رین امرین، با زبر را بر، دال دو زبر دن بردن، جیم زبر میم جم، عین دو زبر عن جمعا، کنت لست امر بردا جمعا، حا زبر با حب، لام دو پیش لن حبلن، خا پیش سین خس، را دو زیر رین خسرین، خا زبر لام خل، قاف دو زبر قن خلقا، سین زبر با سب، حا دو زبر حن سبحا، سین زبر با سب، قاف دو زبر قن سبقا، حبل خسر خلقا، سبحا سبقا، شین زبر حمزہ شا، نون دو پیش نون شأنن، صاد پیش با صب، حا دو زبر حن صبحا، ضاد زبر با ضب، حا دو زبر حن ضبحا، عین زبر با عب، دال دو زبر دن عبدا، شأن صبحا ضبحا، عبدا، عین زبر دال عد، نون دو زیر نین عدن، عین زبر شین عش، را دو زیر رین عشر، عین زبر صاد عص، فا دو زیر فین عصف، غین زبر را غر، قاف دو زبر قن غرقا، غین پیش لام غل، با دو زبر بن غلبا، عدن عشر عصف، غرقا غلبا، فا زبر صاد فصل، لام دو پیش لن فصل،
قاف زبر دال قد، حا دو زبر حن قد حن. قاف زبر زواد قز، با دو زبر بن قض بن. كاف زبر همزة ك، سين دو زبر سن كأسن. كاف زبر دال كد، حا دو زبر حن كدحن. فصل قدحا قضبا كأسا كدحا. لام زبر غين لغ، واو دو زبر ون لغوا. ميم زير سين مس، كاف دو پیش کن مسكن. نون زبر خا نخ، لام دو زبر لن نخ لن. نون زبر شين نش، طوا دو زبر طن نش طن. نون زبر فا نف، سين دو ذر سين نفس. لغوا مسكن نخلا نشطا نفس. نون زبر قاف نق، عين دو زبر عن نقعا. يا بس سين يس، را دو زبر رن يسرا. همزة زبر با أب، قاف کڑی زبر قا أب قا. تا زبر را تر، ضاد کڑی زبر ضا تر ضا. تا زبر نون تن، سين کڑی زبر سا تنسا. نقعا يسرا أبقى ترضى تنسى. يا زبر خا يخ، شين کڑی زبر شا يخشى. يا زبر سين يس، عين کڑی زبر ع يسعى. يا زبر تا يت، لام پیش واو لو يتلو. يا زبر دال يد، عين پیش واو عو يدعو. تا زبر جيم تج، را زير ياري تجري. يخشى يسعى يتلو يدعو تجري. يا زبر ها يه، دال زير يدي يهدي. يا پیش غين يغ، نون زير يعني يغني. همزة زبر لام ال، قاف زبر طاقت القت. همزة زبر ميم أم، ها زير لام هل أم هل. همزة زير قاف إق، را همزة زبر را اقرأ. يهدي يغني القت أمهل اقرأ. فا زبر را فر، غين زبر با غب فرغب. فا زبر نون فن، صاد زبر با صب فانصب. واو زبر نون ون، حا زبر را حر وانحر. همزة زبر خا أخ، را زبر را أخرى. جيم زبر جا، أخرج فرغب فانصب وانحر أخرج. همزة زبر را أر، سين زبر سا أرسى. لام زبر لا أرسل. همزة زبر غين أغ، طوا زبر طوا أغطى. شين زبر شا أغطش. همزة زبر فا أف، لام زبر لا أفلا. حا زبر حا أفلح. همزة زبر كاف أك، را زبر را أكرى. ميم زبر ما أكرم. أرسل أغطش أفلح أكرم.